بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. فصل لربك وانحر. إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ میرے آقا دا جمال کنا سوہݨا سوہݨا اے۔ میرے آقا دا جمال کنا سوہݨا سوہݨا اے۔ مئی آمنہ دا لال، اساں سنیاں دا لجپال کنا سوہݨا سوہݨا اے۔ میرے آقا دا جمال کنا سوہݨا سوہݨا اے۔ میرے آقا دا جمال کنا سوہݨا سوہݨا اے۔ میرے آقا دا جمال کنا سوہݨا سوہݨا اے۔ چن انگلی نال بلانا، ݙبا سورج موڑ لیانا۔ چن انگلی نال بلانا، ݙبا سورج موڑ لیانا۔ سئیں دی انگلی دا کمال کنا سوہݨا سوہݨا اے۔ میرے آقا دا جمال کنا سوہݨا سوہݨا اے۔ میرے آقا دا جمال کنا سوہݨا سوہݨا اے۔ ماشاءاللہ، پاک محفل دا آغاز اللہ جل شانہ و عم نوالہ دی پاک کلام دے نال شروع تھی چکے۔ علیک یا یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ لجپال سانول سئیں لڳیاں نبھا چا۔ کوجھی تے کملے نوں ڳل نال لا چا، لجپال مدنی سئیں لڳیاں نبھا چا۔ کوجھی تے کملے نوں ڳل نال لا چا، لجپال سانول۔ طعنے تے مہݨے جڳ دے میں جھلے تاں، سئیں مکھڑا ݙکھا چا، کوجھے تے کملے نوں ڳل نال لا چا، لڄپال سانول۔ ہر ویلے تانگھاں یار دیاں، تے ٻیٹھی رو رو کانگ اݙاراں۔ فالا پاواں قاصد بھیڄا، میݙا تھی ڳیو حال بیماراں۔ سوہݨے یار ٻاجھوں ساݙا جیوݨ کوڑا، اتے اندروں درد ہزاراں۔ غلام فریدا میں ایویں روواں، جیویں وچھڑے کوچ قطاراں۔ طعنے تے مہݨے جڳ دے میں جھلے، طعنے تے مہݨے جڳ دے میں جھلے، ساݙے لبڑے ماراں ماہی دے ولے۔ وطناں تے آ کے سئیں مکھڑا ݙکھا چا، کوجھے تے کملے نوں ڳل نال لا چا، لڄپال مدنی۔ نئیں آیا میرا دلبر ماہی، تے ایویں ٻول نہ جھوٹے اکھاواں۔ توں جھوٹا، تیرے ٻول وی جھوٹے، تینوں تاڑی مار اݙاواں۔ جے پکی خبر اوندے آوݨ دی ݙیویں، تاں میں کٹ کٹ چوریاں پاواں۔ آ ماہی ہݨ آ وی جا، کتھے سک دیاں نہ مر جاواں۔ ملݨے دی تانگھ سوچاں ہزاراں، ملݨے دی تانگھ سوچاں ہزاراں، دن رات تتڑی رو رو پکاراں۔ لٹڑی تے پٹڑی دا ویہڑا وسا چا، کوجھے تے کملے نوں ڳل نال لا چا، لڄپال مدنی۔ کیا بات ہے یار، اگر دل ٹھرے۔ کیا بات۔ شاہ شق القمر خیر البشر دے لال وکھرے ہن۔ انہاں لالاں دے سودے مشتری دلال وکھرے ہن۔ مدینے توں لڳی پرکھݨ قضا ہر در کوں کربل تئیں۔ اوڑک اقرار کر ٻیٹھی اے وت مال وکھرے ہن۔ جدا بندہ ہووی خالق، ثنا کیا کر سڳے فائق۔ میں اپݨی ہستی دے لائق، وڄائے گھڑیال کیا۔ جیویں جیندے جی بے شول ہاویں، اڄ اونویں بݨ بے شول ݙکھا۔ جیویں جیندے جی بے شول ہاویں، اڄ اونویں بݨ بے شول ݙکھا۔ باڈی گارڈ ہزاراں ہن، اڄ ہک ہمراہی تاں ڳول ݙکھا۔ تیݙے دڑکے کڑکے ہم تم ہئی، چپ چاپ ستا پئیں ٻول ݙکھا۔ تیݙی کہیں تے تک نہ پوندی ہئی، اڄ ہک کوں پکڑ دھندول ݙکھا۔ اوئے بدبختا کھا مال پرائے، اڄ کر تے عیش الول ݙکھا۔ ہک لیر کفن دی بند وچ پئی، وس لڳدی تاں ڳنڈھ کھول ݙکھا۔ تیݙے پیرے شوق پہاڑ تے ہن، اڄ سکھڑی انگل تاں چول ݙکھا۔ اڄ درود پاک پڑھو جا، میں ݙو شعر پیش کراں۔ اللہم صل علی۔ عرشاں تے او محمد سرتاج پوشاں نا، کملی والے جوانا، ہویا حکم ملائکی، او جلسہ ہے آج ہو کو۔ ہویا حکم ملائکی، او جلسہ ہے آج ہو کو، رب تے رسول دا بھی تھیندے معراج لوگو۔ او رب تے رسول دا بھی تھیندے معراج لوگو۔ اڄ لامکاں تے کھلسن سب راز دوستانہ، کملی والے جوانا، پوشاک پاؤ نورانی، او براق کر روانی، نپ کے رکاب ٹری آ، جبریل بݨ سوانی۔ رل مل کے آسوں پاسوں پڑھدے ملک ترانہ، کملی والے جوانا۔ ہک شعر۔ عاشق اے بھید پچھڑے، اے ڄاݨے یا او ڄاݨے، ازلوں ہلال وردے، رب کوں بے نیاز بھاݨے۔ ازلوں ہلال وردے، رب کوں بے نیاز بھاݨے۔ کہیں کوں خبر نہ اڄ تئیں، کیا راز درمیانہ، کملی والے جوانا۔ سبحان اللہ۔ او جیں وݨ کوں مدنی سݙ مارے، بݨ قدمے دھرتی دھاڑ تے آئے۔ سئیں راحت پل وچ پھل پھل، جیڑھا منکر ڳٹ کوں ساڑ تے آئے۔ لتھے سجھ کوں مدنی انگل ہلائی، سجھ ولدا ول رخ تاڑ تے آئے۔ کفر نہ اونکوں بشر آکھی، جیڑھا نور دا ملک لتاڑ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات۔ علیک یا یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ حضور میری تو ساری بہار آپ سے ہے۔ میری تو ہستی ہی کیا ہے میرے غریب نواز، میری تو ہستی ہی کیا ہے میرے غریب نواز، جو مل رہا ہے زمانے میں وہ پیار آپ سے ہے، جو مل رہا ہے زمانے میں وہ پیار آپ سے ہے۔ سبحان اللہ۔ کہاں وہ ارضِ مدینہ، کہاں میری ہستی، کہاں وہ ارضِ مدینہ، کہاں میری ہستی، یہ حاضری کا سبب بار بار آپ سے ہے، یہ حاضری کا سبب بار بار آپ سے ہے۔ میں بے قرار تھا، میرا قرار آپ سے ہے، حضور میری تو ساری بہار آپ سے ہے، حضور میری تو ساری۔ اللہ تعالیٰ اوں ٻچے دی عمر دراز فرماوے۔ اے محفل عام محفل کائنی ہوندی۔ اے محفل کجھ انعام گھنݨ والی ہوندی۔ تے ایجھا انعام ملسی جو محفل وی سوہݨے دی ہووے تے گھر وی سوہݨے دا ہووے۔ میرے دوستو، اے بھائی سٹیج سیکرٹری صاحب بڑا ذوق والا آدمی ہے۔ دعا۔ عليك يا يا رسول الله، وسلم عليك يا حبيب الله۔ سارے مل کے پڑھو، صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا۔ اپݨی بݨائی تصویر ہس، اپݨی بݨائی تصویر ہس، جڳ کوں ݙکھاوݨ واسطے۔ اپݨی بݨائی، سارے مل تے آکھو، اپݨی بݨائی تصویر ہس، جڳ کوں ݙکھاوݨ واسطے۔ دنیا تے آیا دلربا، روندے رہاوݨ واسطے۔ جنہاں کوں سمجھ آندی پئی ہے، ٻولو۔ دنیا تے آیا دلربا، روندے پیدا کیتا، ہوندا بݨایا مصطفیٰ یوسف جیہاں۔ ماہ جبیں، غور نال سݨدے ٻیٹھے وے۔ یوسف جیہاں ماہ جبیں سکدے الاوݨ واسطے۔ یوسف جیہاں ماہ جبیں سکدے الاوݨ واسطے۔ ہے معراج دی رات کوں اقصیٰ وچ بݨ چڑھ تے یوسف آ ٻیٹھے۔ ݙے کنگھی وگڑیں زلفیں کوں، اکھ کجل دی دھاری لا ٻیٹھے۔ او سمجھے آیا مصر ٻیٹھاں، او سمجھے آیا مصر ٻیٹھاں، ہن مصری ہتھ کپوا ٻیٹھے۔ لڄپال ظفر جݙاں اقصیٰ آئے، منہ یوسف انڳلیں پا ٻیٹھے۔ اپݨی بݨائی تصویر ہس جڳ کوں ݙکھاوݨ۔ رب حسن جو پیدا کیتا، ہوندا بݨایا مصطفیٰ۔ جنہاں کوں سمجھ آئے، سبحان اللہ۔ رب حسن جو پیدا کیتا، ہوندا بݨایا مصطفیٰ یوسف جیہاں۔ ماہ جبیں سکدے الاوݨ واسطے۔ اپݨی بݨائی ہے رب خالق حسن حسین بݨائے۔ رب خالق حسن حسین بݨائے، محبوب میݙے توں ودھ کائنی۔ لکھ یوسف حسن دا ماݨ کرے، محبوب دے حسن دا ادھ کائنی۔ جیڑھا نور حضور دا منکر ہے، جیڑھا نور حضور دا او منکر ہے، اوکوں ڄاݨ عدم دی جد کائنی۔ بس مکدی ڳالھ آزاد مکاؤں، محبوب دے حسن دی حد کائنی۔ اپݨی بݨائی تصویر ہس جڳ کوں ݙکھاوݨ واسطے۔ او خاک دے ذرے اتے او وجد ہوسی عرش کوں۔ او خاک دے ذرے اتے او وجد ہوسی عرش کوں، ٹردا ہوسی جاں دلربا ٹردا ہوسی، جاں دلربا ٻکریاں چراوݨ واسطے۔ اپݨی بݨائی تصویر ہس جڳ کوں ݙکھاوݨ واسطے۔ او قسمت حلیمہ پاک دی۔ یا ڈھیر ہن، مدنی کوں چاوݨ۔ چس آ ڳئی؟ سوہݨے دے ذکر چس کیوں نہ آوے؟ چس ہوں کوں آسی جیندے اندر چس ہے۔ سبحان اللہ، کجھ جی۔ مصرعے خواجہ صاحب دے۔ سفنے اندر، سفنے اندر ماہی ملیا، تے میں ڳل وچ پا لیاں ٻاہواں۔ ݙردی ماری اکھ نہ کھولاں اوئے، کتھے پھر وچھڑ نہ جاواں۔ ہجر دے راہ پاݨی منگے، تے میں کھوہ نیناں دے ڳݨاں۔ جی کردا تیرے سامݨے ٻہہ کے میں درد پراݨے چھیڑاں۔ چھوٹے وقت او کنوارے ویلے لڳݨم تیݙڑا دانگ وے جیویں۔ او لڳݨم تیݙڑا دانگ، میکوں کلہڑا چھوڑ تے ویندی کیں دے سانگ۔ لوک سمجھ آوے، سبحان اللہ۔ قطرہ محض او ترس نہ آیو، قطرہ محض او ترس نہ آیو، لایا ہجر دی سانگ وے جیویں، او لایا ہجر دی سانگ، میکوں کلہڑا چھوڑ تے ویندی کیں دے سانگ۔ جی، درود پاک پڑھ نبی صاحب۔ درود پاک پڑھ۔ میکوں کلہڑا چھوڑ تے او ویندی کیں دے سانگ، جے تک ناسیں دے وچ ساہ ہم، جے تک ناسیں دے وچ ساہ ہم، ہو راہسم تیݙڑی تانگھ وے جیویں، ہو راہسم تیݙڑی تانگھ، میکوں کلہڑا چھوڑ تے ویندی کیں دے سانگ۔ آخری مصرع۔ میں ہاں کیڑھے او باغ دی مولی، میں ہاں کیڑھے او باغ دی مولی، کئی رل میں وانگ وے ماہیا، کئی رل میں وانگ، میکوں کلہڑا چھوڑ تے ویندی کیں دے سانگ۔ کیا بات ہے سئیں، جند جیوو سئیں، جند جیوو۔ پاک میں بن پاک کوں پاک نی ملدا، چاک ہوویں ونڄ چاک مل، بن چاک کوں چاک نی ملدا۔ خاک ہووے مدنی دے پیراں دی، بن خاک کوں خاک نی ملدا۔ چل ݙیکھ محمد دے توں روضے دیاں بہاراں، روضے دیاں بہاراں، صلوات پئے پڑھدے جتھاں ملک ہزاراں، ملکوت ہزاراں۔ جتھے ملدے محمد اتھاں مئی عیشاں دا گھر ہے۔ جتھے ملدے محمد اتھاں مئی عیشاں دا گھر ہے۔ کونین دی والی جتھاں لایا بستر ہے۔ پیاں چمکن مئی عیشاں دے حجرے دیاں دیواراں، حجرے دیاں دیواراں۔ چل ݙیکھ محمد دیاں توں روضے دیاں بہاراں، روضے دیاں بہاراں۔ خالق دی خدائی وچ افضل او زمین ہے۔ خالق دی خدائی وچ افضل او زمین ہے۔ سلطان رسولاں دا جتھاں ہویا مکین ہے۔ اس چار دیواری توں بہشتاں توں میں واراں، بہشتاں توں میں واراں۔ چل ݙیکھ محمد دیاں توں روضے دیاں بہاراں، روضے دیاں بہاراں۔ یا محمد، تیݙا ہمسر کوئی انسان نہیں۔ جس جگہ پر توں پہنچے، اس جگہ پر فرشتوں کا بھی کام نہیں۔ جیڑھا اللہ کو بھی نہ مانے، وہ کافر ہے، مسلمان نہیں۔ ہاں۔ چل ݙیکھ محمد دیاں توں روضے دیاں بہاراں، روضے دیاں بہاراں۔ پئے چلدے خدا پاک دی رحمت دے فوارے۔ پئے چلدے خدا پاک دی رحمت دے فوارے۔ جھک جھک کے کرن سجدے جتھاں چن تے ستارے۔ صدیق تے فاروق دیاں رلیاں مزاراں، رلیاں مزاراں۔ چل ݙیکھ محمد دیاں توں روضے دیاں بہاراں، روضے دیاں بہاراں۔ کوئی ولا سئیں نت ملدے، کوئی بن ݙٹھیاں پئے جیندن۔ کئی سوہݨے وچ نظراں دے، کئی ٻوتھی پیر چمیندن۔ کئی موتی وچ تاجاں دے، کئی جتیاں وچ سویندن۔ نادم او ہتھ ٻئے ہوندن، جیڑھے مہندیاں نال رنگین۔ کیا بات ہے، محبت نال ہک واری سبحان اللہ سئیں۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ، الحمدللہ۔ اللہ انہاں دا سایہ اہل علاقہ تے دیر تک سلامت رکھے۔ حضور دے ثنا خوان، سبحان اللہ سئیں۔ میں قبلہ ابتدائی محفل دے اندر گزارش کیتی جو اڄ والا عزت والا، عظمت والا، برکت والا ݙینہہ، ترائے شعبان المعظم دا، نواسہ رسول، جگر گوشہ بتول، سیدنا امام حسین عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت باسعادت دا۔ اور میں چاہنا جو چند اشعار بارگاہ امام حسین عالی مقام دے اندر۔ ہر بندہ نا حسینی ہتھ چاوے۔ دیکھو نا، الحمدللہ، آپاں ہر کوں منݨ والے۔ ذرا وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. خدا ہک ہے، خدا ہک ہے، خدا دا کوئی جواب کائنی۔ تہاݙی سبحان اللہ وی کائنی، ماشاءاللہ، سبحان اللہ آکھو۔ خدا ہک ہے، خدا دا کوئی جواب کائنی۔ نبی رحمت، نبی رحمت، نبی رحمت، نبی رحمت، وما أرسلناك إلا رحمة للعالمين۔ نبی رحمت، نبی دی رحمت دا حساب کوئی نہیں۔ اے دنیا شفقت، میں پھر تے آیاں، حسین جیہاں نواب کوئی نہیں۔ سادات۔ نعرۂ تکبیر۔ نہ یار، اٹھی تے، اٹھی تے استقبال کرو، نعرۂ تکبیر۔ یہ رحمت، نبی دی رحمت دا حساب کوئی نہیں۔ اے دنیا شفقت، میں پھر تے آیاں، حسین جیہاں نواب کوئی نہیں۔ یہ دنیا ایک سمندر ہے، مگر ساحل مدینہ ہے۔ یہ دنیا ایک سمندر ہے، مگر ساحل مدینہ ہے۔ ہر ایک موج بلا کی راہ ہمیں حائل مدینہ ہے۔ جیندے ٻیٹھے تو ٻولو مدینہ ہے۔ ہر ایک موج بلا کی راہ ہمیں حائل مدینہ ہے۔ زمانہ سارا دھوپ ہے، بس چھاں ہے ایک بستی میں۔ زمانہ سارا دھوپ ہے، بس چھاں ہے ایک بستی میں۔ یہ دنیا جل کے بجھ جاتی، مگر شامل مدینہ ہے۔ یہ دنیا جل کے بجھ جاتی، مگر شامل مدینہ ہے۔ ہر ایک موج بلا کی راہ ہمیں حائل مدینہ۔ ٹائم بچے نے، آخری شعر بتا، سبحان اللہ، ماشاءاللہ۔ شرف مجھ کو بھی حاصل ہے محمد کی غلامی کا، شرف مجھ کو بھی حاصل ہے محمد کی غلامی کا۔ وہ میرے دل میں رہتے ہیں، میرا بھی دل مدینہ ہے۔ وہ میرے دل میں رہتے ہیں، میرا بھی دل مدینہ ہے۔ ہر ایک موج بلا کی راہ ہمیں حائل مدینہ ہے۔ پیارے نبی دی امت دے وچ ہک ٻچے دا اضافہ کیتے تے اوں حق ادا کیتے اپݨے نبی ہووݨ دا۔ اپݨے نبی منݨ دا وی اوں حق ادا کیتے پیارے دوست، کہ اوں نے محفل میلاد رکھی ہے۔ ول اوں رات کوں رکھی ڳئی ہے جݙاں نبی دے نواسیاں دی ولادت دا ݙینہہ ہے۔ کمال تھئی ڳئی پیارے دوستو۔ اچھا، ہݨ ٻچہ تاں اپݨے کنے پئے نا ڄم، ٻال اپݨے گھر وچ ڄم پیا، تے اوندا جیڑھا سسٹم ہے نا اڳلا، او آکھو اماں دی گود ہے، اماں دی گود ہے او، کہ او ٻچے کوں کیڑھے راہ لاوݨے، کیا کرݨا ہے۔ میں اڄ ݙیہدا پیا ہمی، نکا جیہاں ٻال ہا، تقریباً ہوسی 1.5 سال دی ٻچی ہوسے، ٻچی 1.5 سال دی یا 1.5 سال توں کم ہوسے۔ اونکوں نورانی قاعدہ ݙیندن تاں او گھن گھندی ہے، اگر موبائل ݙیندن تاں او بھنوا سٹیندی ہے۔ میں کمال ݙٹھی ہے پیارے دوستو۔ تے آپاں جیویں ہے نا سسٹم جیویں اپݨا، اللہ رب العزت ساکوں ٻچیاں کوں اپݨے کوں دین دا درس پڑھاوݨ دی توفیق عطا کرے۔ مدینہ شریف آ نا تے یہودیاں دے گھر ہن۔ تے سویرے سویرے جیویں گھر چلھے دے اتے ہر کوئی ٻیٹھا ہوندے، ایویں یہودی ٻاہوے نا اپݨے چلھے تے، تے ول اپݨے ٻالاں کوں آکھے نا، اپݨے ٻچیاں کوں، اوئے ٻالو دھیان کیتا کرو۔ سئیں کتھ دا دھیان کروں؟ او کہ مدینے دے ڳلیاں اچ کھیݙدے وے ودے تساں، تے ٻال تھیو ہے، تے کتھائیں لڄ پال نظر آ ونڄے تاں اوندے چہرے کوں نہ ݙکھاہے۔ تساں تے تھیو ہے ٻال۔ تے آندا پیا ہووے اماں آمنہ دا لال، تے تساں اوندے چہرے کوں نہ ݙکھاہے۔ ٻال ٻولے، کیوں؟ اگے بس تساں ساݙے کنا رہ ویسو۔ تاں ولا او جیڑھا ہے نا یہودی ٻال جیڑھے ٹولہ بݨائی کھڑے ہوون نا مدینے شہر اچ، کتھائیں کھیݙدے ہسدے کھڑے ہوون نا، تے تیݙا تے میݙا سوہݨا نبی تشریف گھدی آندا ہووے ہا، تاں ول او اتھوں بھڄ ویندے ہن، لک ویندے ہن۔ بھئی اماں پئی آکھے جو مسلمانیں دے نبی دا چہرہ نہیں ݙیکھݨا۔ او لک ویندے ہن تے ہک ٻال ہا نا جیڑھا، او کائنا بھڄدا ہا، او کھڑا رہ ویندا ہا۔ یا اوں سفر کرݨا ہووے تاں او ٹر پوندا ہا۔ جیلے نبی سئیں قریب آوے نا، اپݨے اکھیں دے اڳوں، منہ دے اڳوں ہتھ ݙیوے ہا، دیوار والے پاسے منہ کر تے نبی سوہݨے کنوں لنگھ ونڄے ہا۔ میں تاں اکھیساں کائنا جو تساں الاؤ۔ میں کائنا کہ اپݨا، او جیندی ڳالھ سݨدا پیا، او ڄاݨے تے تساں ڄاݨو۔ علمی گفتگو سݨدے ہیں آپاں، علمی گفتگو انشاءاللہ سݨدے ہیں، استادیں دا بیان سݨدے ہیں۔ او روزانہ ایویں کریندا یا ہکو ٻئے ݙیہاڑے جݙاں ملاقات تھیوے ہا، ایویں پردہ کر تے دیوار والے پاسے منہ کر تے سوہݨے نبی کنوں گزر ونڄے ہا۔ توں گزریں ساݙے نبی دے نال، ٻالا توں گزریں ساݙے نبی دے نال۔ تے ہک ݙیہاڑے ایویں آقا کریم تشریف گھدی آنن تے ٻال ویندا پیا۔ جیلے قریب آئن، اکھیں دے اڳوں ہتھ وی ݙتس، دیوار والے پاسے منہ وی کیتس۔ تے ول دل ٻولیس، آکھے، ہیں وے، آپ کوں پیا آہدے ٻال، ہیں وے، او کیا ہے؟ آکھے، یار، کݙاہیں نہیں سے ݙٹھا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کݙاہیں نہیں سے ݙٹھا، آکھیا منیے سے پیو ماء دا۔ تے ݙٹھا کݙاہیں نہیں سے، اڄ ݙیکھوں تاں سہی۔ آکھو ایویں ہتھ ہٹائس تے والضحیٰ دے چہرے دے اتے دید ڳئی ہے، واللیل دے زلفاں نظرین، ما زاغ دے چشم مبارک جیلے سامݨے تھین، جݙے سوہݨا نبی ویندا پیا ہئی، ٻال وی اݙاہیں ڳئے پیا، بھل ڳئی ہے دنیا۔ آقا کریم سئیں مسجد نبوی تشریف گھن ڳئے۔ آپ منبر تے ٻیٹھن، ٻال چنڈ اچ ونڄ تے ٻہہ ڳئے۔ ٻیٹھا رہ ڳئے، جتنا آپ گفتگو فرمیندے رہ ڳئے، ٻال سݨدے رہ ڳئے، صحابہ سݨدے رہ ڳئے۔ محفل ختم تھئی ہے تے او ٻال ہݨ جیلے محفل توں سارے نکلن ٻاہر مسجد نبوی کنوں، ٻال ول اپݨے نال آپ ٻولیا تے او ہو کیا کیتم؟ او کیا کیتی؟ او آکھݨ میݙے ماء پیو کوں پتہ لڳسے میکوں ستیسن۔ لوکاں کوں پتہ لڳسے، میݙے ماء پیو کوں شرمسار کریسن، تے میݙا ماء پیو میکوں مار ہی نہ گھتے، میں اے کیا کیتم؟ تے ڳالھ اے کجھ جو ہݨ جیڑھا کجھ میں کیتم، جیڑھا کجھ میں ہݨ کیتم، چلو جیڑھا کجھ کر گھدم، کر گھدم، ہݨ ایں تاں کائنی جو کل قصہ ختم، اے تاں تھی نہیں سڳدا۔ ہݨ تاں میں ہیندے ݙٹھے بغیر دنیا تے رہ نہیں سڳدا۔ ہݨ تاں میں نہ رہ سڳساں جے تک ہیکوں نہ ݙیکھساں۔ اتھاں ہݨ تہاݙا ساݙا فیصلہ، تہاݙی ساݙی ڳالھ آ ڳئی۔ اے کون ہا ٻال؟ الاؤ تاں سہی، کون ہا ٻال؟ او آکھو یہودی ہا، غیر مسلم ہا، جی میرے خیال سݨدے کائنی پئے ٻیٹھے۔ غیر مسلم یہودی ٻال۔ آہدے ہݨ ایندے ݙٹھے بغیر نہیں سے رہ سڳدے۔ اگر ہݨ لوگ ساݙے ݙیکھ گھنسن تاں کم خراب تھیسے۔ کیویں کروں؟ اپݨے آپ سوچیندا ودے، میں ہݨ ایں نہیں جو ہک تریخ ٹپ ونڄے کوئی خالی، کوئی ایسی تریخ نہ ہووے، میں روز ݙیکھݨ دا ایندا ڈھنگ بݨاواں کوئی۔ یہودی پیا آہدے میں اینکوں روز ݙیکھݨ دا، آپاں کہیں بݨائے سے مسلمان تھی تے۔ آپاں کہیں ڈھنگ بݨائے ہوئے اپݨے نبی دا، والضحیٰ دا چہرہ ݙیکھوں ہاں۔ آپاں نہیں محنت کیتی یار، ہیں؟ اچھا چلو، جیڑھا محنت کریندا پئے، ہونکوں تاں ݙیکھوں کے تک پنے ہو۔ روزانہ ٹرے سویرے، چھوڑ ݙیوے ٻکریاں، ونڄو جݙے مرضی۔ روزانہ ٹرے سویرے، جیلے مسجد نبوی دے دروازے کول آوے، اڳاں وی ݙیکھے، پچھاں وی ݙیکھے، بھئی ساݙا کوئی ݙیہدا تاں نہیں کھڑا۔ جیلے ݙیکھے نا کوئی کائنی ݙیہدا کھڑا، ایویں دھرک مارے مسجد اندر پئے ونڄے تے ول لا تخوف۔ ول کیہاں خوف جیلے مسجد دے اندر پئے ونڄے، کیونکہ یہودی مسیت اچ، تساں ٻولیسو، یہودی مسیت اچ، الاؤ، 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 کیا اوکھی ہے ڳالھ یار؟ یہودی مسیت اچ، آتش پرست مسیت اچ، غیر مسلم مسیت اچ، ہندو مسیت اچ آوے تاں کون آوے؟ اچھا جی، اگر مسلمان نہ آوے تاں ول کیڑھی صف اچ ڳݨسوں؟ ول اوکوں کیڑھی صف اچ ڳݨوں؟ نہ آوے تاں مسلمان ہی، ول آہدے تاں سارے ٻیٹھے تاں مسلمان آہدے۔ اتھاں یہودی نہیں آ سڳدا، اتھاں ہندو نہیں آ سڳدا، اتھاں غیر مسلم نہیں آ سڳدا۔ آوے تاں مسلمان آوے، تے ول مسلمان ہی نہ آوے۔ چلو خیر، کیونکہ بیان سݨنے آپاں شارٹ۔ ڈھنگ بݨایا اس، روز ݙیکھساں، روز ݙیکھے سئیں۔ آقا کریم دے حضور دے وچ جبریل امین آئے۔ استاد صاحب شاید ایں ڳالھ کوں اپݨے سامݨے بیان فرما چھوڑن۔ اے حدیث پاک ہے کہ جبریل امین آئے، اوں آ تے عرض کیتی ہے، یا رسول اللہ، ٹوٹل تیری امت دی خیر ہوسے، پر پل صراط دا اوکھا منظر ہے۔ تے تہاݙے میرے سوہݨے نبی نے چشم مبارک وچوں آنسو جو وہائن نا، کملی مبارک پُس ڳئی۔ آپ کملی اپݨے چہرے نال لا تے روضہ رسول کنوں سفر کر ڳئے کہ سل غار آئی، ہوندے ترے ݙیہاڑے آپ نے دیرہ لاتا۔ جیڑھے ݙیہاڑے ترے ݙینہہ اݙے گزریے، یہودی روز مسجد آوے تے سوہݨا نبی تاں نظر نہ آوے۔ ہک ݙینہہ، ݙو ݙینہہ، ترے ݙینہہ، تڑپ پیا۔ او بیمار تھی ڳیا اتنا کہ بس چرپائی توں اٹھݨ دا وی نہ رہ ڳیا۔ او گھر ستا پیا وے، اڄ، کل، پرسوں، ست اٹھ ݙینہہ تھی ڳئے تے او وقت نزع آ ڳیا اوندے سر تے، مرݨ والا تھی ڳیا۔ تے ایویں پیو آئس سامݨے، تے ایویں جیلے سامݨے آئے تے اکھیں کھولیس، پیو دا چہرہ ݙٹھس، ہک نیر ایݙوں ڳئے پیا، ٻیا ایݙوں ڳئے پیا۔ تے والد نال آ ٻیٹھے، پچھدا تے ابا، کوئی تیری آخری خواہش ہے؟ اوں آکھیا، ہاں ابا، خواہش تاں میݙی آخری ہے، پر توں یار منیسیں کائنی۔ اوں آکھیا، بھائی پتر، ایں سٹیج تے پہنچا پئیں، اے معاملہ ہے تیرے نال، میں، میرا جگر دا ٹکڑا ہیں، تیرا نہ منیساں میں؟ اوں آکھیا، ابا توں کائنا منیسیں۔ اوں آکھیا، توں ٻول تاں سہی۔ اوں آکھیا، ابا تیکوں متاں خیال ہووے کہ میں کہیں مرض اچ مبتلا ہاں، یا میکوں کوئی بیماری ہے، یا میکوں دنیا دی کوئی تکلیف ہے، میکوں کجھ کائنی وی۔ اوں آکھیا، تاں ول ہے کیا مسئلہ تیرے نال؟ اوں آکھیا، اتنی عرصہ پہلے میکوں مسلمانیں دے نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نال ابا محبت تھی ڳئی ہئی۔ ول میں یار کوں روز ݙیہدا ہامی، روز ݙیہدا ہامی۔ ول اڄ ترے ݙینہہ تک ویندا رہ ڳیاں مسجد نبوی، یار نظر نہیں آیا۔ میری اپݨا آپ میرا روح ٻولے کہ جلدی کر، ݙکھا، نہ تاں نکل ویساں، میں آپ ونڄ ڳولینا۔ تے میری روح نکلدی پئی، متاں سمجھیں کوئی تکلیف ہے، کوئی تکلیف کائنی۔ اوندا چہرہ نہیں نظریا، میری روح نکلدی پئی۔ تیں کنوں ابا تھی سڳے نا، تاں ول ونڄ پیا میرے یار تک، میرا سنیہا تاں پہنچا چا۔ پہلے تاں اوندا چہرہ رتا لال تھیا، کیونکہ یہودی ہا۔ ول ݙٹھوس کہ سامݨے پتر ہئی، ٻہہ ڳیا تے اچھا، ویندا تاں ہاں میں، اڳاں دی ول ݙیکھو آپے کیا تھیندے۔ اوں آکھیا، ابا توں ونڄ تاں سہی۔ آکھو او یہودی ڳیا ہے، نبی سوہݨے دے ونڄ حضور دے وچ عرض کیتے سارا قصہ۔ سرکار صحابہ کوں فرمایا، سݨیا وے؟ انہاں آکھیا، جی اسیں سݨیا وے، حالی ٻیٹھے وے۔ کٹھے چلن، خراماں خراماں آقا کریم اپݨے تشریف گھنن، ٻال دے سامݨے آئن، جیلے آ تے کھڑن، او نیر وہائن تے رو پئے، تے سوہݨے تیرے میرے نبی دی خدمت عرض کریندے، یا رسول اللہ، اے صلی اللہ علیہ وسلم، سوہݨا توں آ ڳئیں، تیرا کلمہ پڑھدا سئیں میں، مسلمان تھی ڳیوم، اسلام وچ داخل تھی ڳیوم، تے ولا ایمان دی دولت میکوں مل ڳئی، لیکن دل وچ ہک درد ہے جیڑھا چا تے ہی دنیا توں ویندا پیاں، کیونکہ میں بچدا نہیں ہݨ۔ اے کلمہ میݙا آخری ہے، میں کلمہ ادا کریساں، مکمل تھیسے، میݙی روح نکل ویسے، پر درد دل وچ ہک چا تے دنیا توں ویندا پیاں۔ تیرے میݙے سوہݨے نبی فرمائے، اچھا میں وی آ ڳیاں، کلمہ وی پڑھدا ہیں، مسلمان تھی ڳیوں، ایمان دی دولت نصیب تھی ڳئی، تے ول درد کیڑھا رہ ڳیو؟ اوں آکھیا سئیں، اے درد ہے، کلمے پڑھݨ دے بعد پروردگار کوں سجدہ ہک ہی نہ کیتم۔ کوئی وقت ملے ہا، میں کلمہ پڑھاں ہا، غیر مسلم رہ ڳیوم، ول ہک سجدہ تاں کر گھناں اوکوں۔ سوہݨے نبی فرمایا، کلمہ الاوݨ تیݙا کم ہے، او اوندے نال ملاوݨ میݙا کم ہے۔ آکھو اوں کلمہ الائے تے روح پرواز کر ڳئی۔ جیلے روح پرواز کیتی نا، تیرا میݙا سوہݨا نبی واپس ونڄݨ پئے۔ یہودی جیڑھا کجھ پچھوں آکھے، او سݨاواں؟ یہودی پچھوں ٻولے، پتر والا جیڑھا اوندا پیو ہئی، او ٻولے پچھوں، او سݨاواں؟ آپ سݨو کوں۔ اچھا، سوہݨا نبی جیلے واپس ونڄݨ پئے نا، تے یہودی عرض کیتا، یا رسول اللہ، ویندے پئے ہو سئیں؟ نبی سئیں فرمایا، ہاں، ہاں، ویندا پیاں۔ او آکھے سئیں، اسلام دی امانت کوئی تائیں رکھی ٻیٹھو۔ مطلب اے ہے کہ جیں کلمہ پڑھیا ہے، اسلام دے وچ داخل تھیا ہے، سمجھ او اسلام دے وچ آ ڳیا ہے، اسلام ہوندے وچ آ ڳیا ہے۔ ول فرمائے، سوہݨا، اسلام دی امانت کوں اتھائیں رکھی ویسو۔ اوئے اساں کلمہ پڑھ تے اسلام وچ داخل تھی تے سارے دھوکے، سارے دغے، سارے بدمعاشاں اسلام نال۔ یہودی ٻول ڳیا، اسلام دی امانت ہے، اے میرے پتر کلمہ پڑھ گھدا ہے، اے ہݨ اسلام دی امانت ہے، مسلمانو چا ونڄو ایکوں۔ اسلام دی امانت بݨ تے اساں پھکا ہی نہیں بچائی ودے اسلام دا۔ آقا کریم فرمائے، صحابہ چاؤ غسل ݙیو، غسل ݙتے نے۔ جیلے جنازہ روانہ تھئے نا، تے آقا کریم اپݨے قدمین شریفین دے مبارک انگلیاں دے بل چلدے پئے ہن، پٻاں دے بل۔ صحابہ نے عرض کیتی، یا رسول اللہ، تھوڑی دیر پہلے آپ بالکل ٹھیک ہاوے سئیں، قدمین شریفین کوں کوئی تکلیف تھئی ہے، آپ پٻاں دے بل چلدے پئے وے؟ میرے سوہݨے نبی فرمایا، کائنا، کوئی تکلیف کائنی۔ ایں ٻال دے جنازے تے اللہ نے اتنا فرشتے بھیڄن، پیر رکھݨ دی جاہ ہے۔ میرے دوستو، ٻالاں دی آپاں کوں سیٹ اپ سوہݨی بݨاوݨی چاہیدی ہے، درس چنڳا ݙیوݨا چاہیدا ہے، سوہݨے نبی نال محبت دا درس ݙیوݨا چاہیدا ہے تے دین دے اتوں قربان تھی پووݨا چاہیدا ہے۔ اللہ تہاکوں آباد رکھے، خوش وسو۔ میں استاداں دی موجودگی اچ اتنا ٻول ڳیاں تے میری بڑی جرات ہے۔ چلو، میرا سبق تھی ڳیا، میری اصلاح تھی ڳئی۔ اللہ آپ کوں آباد رکھے، ساݙا ماݨ ہن، ساݙا فخر ہن۔ اللہ انہاں دی حیاتی دراز فرماوے، وسدے رہن، قائم رہن ہمیشہ، اور ساݙے اتے انہاں دی سربراہی قائم و دائم رہے۔ نعرۂ تکبیر، نعرۂ آن ہے عاشقوں کے تلاوت پہ لاکھوں سلام مصطفیٰ۔ اللہ آمین۔ ایں پاک محفل کوں اپݨی بارگاہ وچ مقبول منظور فرما۔ بچے دی خوشی دے وچ جیڑھی محفل رچائی ڳئی ہے، مولا اوں بچے دی عمر دراز فرما، نیک بݨا، صالح بݨا، چنڳی قسمت والا کر۔ اے مولا لم یزل انہاں دے والد بھائی محمد اکبر صاحب دی خیر فرما، انہاں دے سارے خویش قبیلے دی خیر فرما۔ حضرات علماء جتنا موجود ہن، بالخصوص ساݙے عزیز محترم جناب بھائی محمد شفقت صاحب فیضی، اللہ تعالیٰ انہاں دے علم عمل اچ مزید برکتاں عطا فرمائے۔ اللہ آمین، اللہ آمین۔ اور اللہ آمین۔ قاری نادر حسین صاحب، اللہ آمین۔ حضرات جتنا تشریف گھن آئے، اللہ آمین۔ سارے دی اللہ خیر فرماوے، سب دی خیر فرماوے، سب دی خیر فرماوے، سب دی خیر فرماوے۔ پاکستان دی خیر، عالم اسلام دی خیر۔ ہم تو جیتے ہیں زمانے میں تیرا نام رہے، چھوٹ جائے اگر دامنِ کونین تو کیا غم، لیکن نہ چھوٹے ہاتھ سے دامانِ محمد۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ وصلی اللہ تعالیٰ علی خیر خلقہ سیدنا محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ ہک اعلان سماعت فرمیسو۔